ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 8-ئاينىڭ 31-كۈنى، ھەپتىگە دۈشەنبە. ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداش. خۇياۋباڭ تىبەت خىزمەت يىغىنىنى ئاۋۋال باشلىغان ۋە تۇنجى بولۇپ تىبەتتە خىزمەتلەرنى كەزدىن كۆچۈرگەن سېكرېتاردۇر. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 31-كۈنى دوۋيى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. نۆۋەتتە جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېتى يەتتىنچى نۆۋەتلىك مەركىزىي تىبەت خىزمەت يىغىنىنى چاقىردى. مەركىزىي كومىتېت تىبەت يىغىنىنى چاقىردى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى شى جىنپىڭ دۆلەت مۇداپىئەسىنى كاپالەتكە ئىگە قىلىش ۋە چېگرا رايون بىخەتەرلىكى مەسىلىسىنى ئوتتۇرىغا قويدى. تاشقىرى دۇنيادا دىققەت قوزغىدى. كىشىلەرگە مەلۇم بولمىغان بىر تەرىپى شۇ بولدىكى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ سابىق سېكرېتارى خۇياۋباڭ بىرىنچى، ئىككىنچى قېتىملىق تىبەت خىزمەت يىغىنىغا رىياسەتچىلىك قىلىپ، ئىسلاھات ئىشىكنى ئېچىۋەتكەندىن كېيىنكى تىبەت سىياسىتىنىڭ مېلودىيىسىگە ئاساس سالغان كىشى ئىدى. دىققەت، ھە؟ تىبەت سىياسىتىگە ئاساس سالغان كىشى خۇياۋباڭ ئىدى. ئۇنىڭدىن باشقا خۇياۋباڭ بىرىنچى بولۇپ تىبەتكە بېرىپ خىزمەتلەرنى كەزدىن كەچۈرگەن جۇڭگو كومپارتىيەسىنىڭ رەھبىرى ئىدى. 1980-يىل 2-ئايدا خۇياۋباڭ جۇڭگو كومپارتىيىسى مەركىزىي كومىتېتىغا سېكرېتار بولۇپ سايلانغان ئىدى. يا، كەچۈرۈڭلار، رەھبىرى ئىدى. 1980-يىلى 2-ئايدا خۇياۋباڭ جۇڭگو كومپارتىيەسىنىڭ 11-نۆۋەتلىك بەشىنچى ئومۇمىي يىغىنىدا جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېتىغا سېكرېتار بولۇپ سايلانغان ئىدى. شۇ يىلى، 1980-يىلى 3-ئاينىڭ 14-كۈنىدىن 15-كۈنىگىچە خۇياۋباڭ بېيجىڭدا تۇنجى قېتىم چاقىرىلغان تىبەت خىزمەت يىغىنىغا رىياسەتچىلىك قىلدى ۋە تىبەت خىزمەت سۆھبەت خاتىرىسىنى ياراتتى. بۇ قېتىمقى يىغىن ھەممە سىياسەتلەردە تىبەتنىڭ ئەمەلىي ئەھۋالىنى چىقىش قىلىش ياكى ئاساس قىلىش، توغرا ئىدىيە يېتەكچىلىكىدە قالايمىقانچىلىقنى تۈزەپ ئەسلىگە قايتۇرۇش، ئىسلاھات ئىشىكنى ئېچىۋەتكەندىن كېيىنكى تىبەت خىزمىتىنىڭ سىياسىي نىشانلىرىنى ۋە ۋەزىپىلىرىنى بەلگىلەش. بۇ يىغىن تىبەت تىنچ يول بىلەن ئازاد بولغان، دېموكراتىك ئىسلاھات ئېلىپ بېرىلغاندىن كېيىن، تىبەتتە تارىخىي خاراكتېرلىك بۇرۇلۇشنى ئىشقا ئاشۇرىدىغان بىر قېتىملىق مۇھىم يىغىن بولغان ئىدى. بۇ جۈملىگە دىققەت قىلىڭ. تىبەت تىنچ يول بىلەن ئازاد بولغاندىن كېيىن ياكى دېموكراتىك ئىسلاھات ئېلىپ بېرىلغاندىن كېيىن، تىبەتتە تارىخىي خاراكتېرلىك بۇرۇلۇشنى، ئەمدى دەيلى، مۇشۇ يەرگە ئەمدىنى قوشۇپ قويايلى. ئەمدى تىبەتتە تارىخىي خاراكتېرلىك بۇرۇلۇشنى ئىشقا ئاشۇرىدىغان بىر قېتىملىق مۇھىم يىغىن بولغان ئىدى. ئۇزۇن ئۆتمەي جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېتى ئىشخانىسى تىبەت خىزمەت سۆھبەت يىغىنى خاتىرىسىنى ئېلان قىلىپ، پۈتۈن مەملىكەتنىڭ تىبەتكە ياردەم بېرىشىنى، پۈتۈن مەملىكەتنىڭ تىبەتكە ياردەم بېرىشىنى ھەمدە تىبەتنىڭ ئالاھىدە ئەھۋالىنى ئويلىشىپ بەلگىلەش مەركىزىي ۋە مەركەزدىكى ھەر قايسى بۆلۈملەر سىياسەت، نىشان، تۈزۈم بەلگىلەپ، پۈتۈن مەملىكەتكە ھۆججەت تارقىتىپ، يوليورۇق بېرىپ، كۆرسەتمە بېرىپ، بەلگىلىمە چىقىرىپ، ئومۇمەن تىبەتنىڭ ئەمەلىي ئەھۋالىغا ماس كەلمەيدىغان سىياسەتلەرنى، تىبەتتە پارتىيە، ھۆكۈمەت ۋە ئامما رەھبەرلىك ئورگانلىرى ئىجرا قىلماسلىق ياكى شەكلى ئۆزگەرگەن ھالدا ئىجرا قىلىش. بۇ يەردىكى ئاممىغا دىققەت قىلىڭ. تىبەتتە يولغا قويىدىغان، تىبەتنىڭ ئەھۋالىغا ماس كەلمەيدىغان سىياسەتلەرنى ئامما، يەنى تىبەت خەلقى رەت قىلسا بولىدۇ دېگەنلىك بۇ، ۋەتەندىشىم. ئىجرا قىلىش. 1980-يىلى 7-ئاينىڭ 22-كۈنى، 22-كۈنىدىن 30-كۈنىگىچە سېكرېتار خۇ ياۋباڭ ۋە دۆلەت مەھكىمىسىنىڭ مۇئاۋىن ۋەزىرى ۋەنلى قاتارلىق رەھبەرلەر جۇڭگو كومپارتىيەسىنىڭ ۋاكالىتى بىلەن تىبەتتە خىزمەتلەرنى كۆزدىن كەچۈرگەن. تىبەتتە بېيجىڭ تىبەت خىزمەت يىغىنىنىڭ روھىنى ئەمەلىيلەشتۈرۈشكە ياردەم بەرگەن. شۇ ۋاقىتتا تىبەت جۇڭگونىڭ باشقا جايلىرىغا ئوخشاش مەدەنىيەت ئىنقىلابىنىڭ ئېچىنىشلىق بۇزغۇنچىلىقىغا ئۇچرىغان. بۇزغۇنچىلىق قىلىش جۇڭگونىڭ ئىچكى ئۆلكىلىرىدە بۇزغۇنچىلىق قىلىشنىڭ دەردىسىدىن ھالقىپ كەتكەن. خەلقنىڭ تۇرمۇشى ئېچىنىشلىق. سىياسىي ۋەزىيەت ئىنتايىن جىددىي. دىنىي ئېتىقاد تۇرمۇشى ئاساسىي جەھەتتىن توختىتىپ قويۇلغان. پۈتكۈل جەمئىيەت ئىنتايىن خەتەرلىك ئەھۋال ئىچىدە قالغان ئىدى. تىبەتتە خىزمەتلەرنى كۆزدىن كەچۈرۈش جەريانىدا خۇ ياۋباڭ تىبەتتە كادىرلار يىغىنىدا دوكلات بېرىپ مۇنداق كۆرسەتكەن: تىبەتتە ئالتە تۈرلۈك مەسىلىنى ھەل قىلىش كېرەك. كومپارتىيەنىڭ ئورگان گېزىتى رېنمىنرىباۋنىڭ شۇ ۋاقىتتىكى خەۋىرىگە ئاساسلانغاندا، ئالتە تۈرلۈك مەسىلە، جۈملىدىن، بىرىنچى، ئۆز-ئۆزىنى باشقۇرۇش ھوقۇقىنى تولۇق ئىجرا قىلىش. ئىككىنچى، ئۆز مەيلىگە قويۇۋېتىش. ئۈچىنچى، بارلىق ئىقتىسادىي سەپتە ئالاھىدە تىبەتنىڭ ئەھۋالىغا ماسلاشقان سىياسەتنى يولغا قويۇش. تۆتىنچى، تىبەتنىڭ مەدەنىيەت، مائارىپ، پەن-تېخنىكا ئىشلىرىنى زور كۈچ بىلەن ئەسلىگە كەلتۈرۈش. بەشىنچى، تىبەتلىك كادىرلارغا كۆپ خىزمەت ئارتىش ياكى كۆپ خىزمەت بېرىش. بىرىنچى قېتىملىق تىبەت خىزمەت يىغىنى چاقىرىلغاندىن كېيىن، تىبەتتە ئىقتىساد، بولۇپمۇ يېزا ئىگىلىكى ۋە چارۋىچىلىق ئەسلىگە كەلتۈرۈلدى ۋە تەرەققىي قىلدى. 1984-يىلى 2-ئاينىڭ 3-كۈنى ئىككىنچى قېتىملىق تىبەت خىزمەت يىغىنى چاقىرىلىشتىن باشلاپ، خۇ ياۋباڭ تىبەت خىزمەت يىغىنىغا ئىككىنچى قېتىم رىياسەتچىلىك قىلدى. ۋەتەنداشلار، ئەمدى بىز پىكرىمىزنى قويىمىز تۆۋەندە. يۇقىرىقى ئالتە تۈرلۈك سىياسەتنى بۇ قېتىم رېنمىنرىباۋ بۇرمىلاپتۇ ياكى ئۆزگەرتىپتۇ. ئەينى ۋاقىتتا خۇ ياۋباڭ قانداق ئوتتۇرىغا قويدى بۇ ئالتە تۈرلۈك سىياسەتنى، ھازىر سىلەرگە تاپشۇرىمىز. گەپ بۇ يەردە ئەمەس. بىز ئۆتكەن نېمە دېدۇق؟ باشلاندى. ئۇيغۇر، تىبەت مەسىلىسىنى ھەل قىلىش، خوڭكوڭ مەسىلىسىنى ھەل قىلىشتا ئاۋۋال ئىشنى تىبەتتىن باشلامسىلەر دېگەن ئىدۇق. ئارىلىقتا بىز تەھلىل قىلدۇق، گۇمانىي سوئاللارنى قويدۇق. ئەمدىلىكتە مەسىلىنىڭ ئۆزىگە يېتىپ كەلدۇق، ۋەتەنداش. ھازىر تۆۋەندە تەھلىل قىلىمىز.